بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے پیارے بھائی، یہ ویڈیو توجہ سے سننا اور دیکھنا، یہ بہت اہم ویڈیو ہے اور بہت اچھی ویڈیو ہے، اللہ پاک کے گھر کی ویڈیو ہے۔ آپ دیکھ سکتے ہیں اللہ کا گھر ہے، یہ خستہ حال میں ہے اور پرانا ہے اور اس کے ہر پاسے سے دیواریں کریک ہیں۔ یہ مکمل آپ کو دکھا رہا ہوں، یہ پٹیوں کی اور یہ دیکھ سکتے ہو بانسوں کی چھت ہے۔ یہ دیکھ سکتے ہو مکمل یہ چھت کا حالات مکمل خستہ ہیں اور بارش آ جاتی ہے تو پانی اندر آ جاتا ہے۔ یہ دیوار دیکھ سکتے ہو مکمل کریک ہو چکی ہے۔ اور دوسرا یہ بہت چھوٹی مسجد ہے، اس سے تھوڑی سی بڑی مسجد بنا رہے ہیں۔ یہاں پر آپ کو معلومات دیں گے یہ کس گاؤں میں ہے، یہ کون بنا رہا ہے، سارا تجھے یہ طریقہ کار بھی بتاتا ہوں۔ اور اس کا دوسرا جو مسجد ابھی تیار ہو رہی ہے، اس کی بیک سائیڈ پہ، وہ بھی آپ کو یہ نظر آ چکی ہے۔ یہ مسجد ہے، اللہ کا گھر کام چل رہا ہے۔ وہاں پر جاتے ہیں، یہ کون بنا رہا ہے اور اس کی کیا کیا چیز ضرورت ہے۔ آپ اس ویڈیو لازمی دیکھنا، سکپ نہیں کرنی، اور جو آدمی پھر سکتا ہے تو اس کو لازمی شیئر کریں۔ ابھی استاد کے ساتھ۔ السلام علیکم استاد صاحب۔ وعلیکم السلام۔ کیویں حال ہے؟ خیریت ہے، ٹھیک ٹھاک؟ اللہ دا شکر ہے۔ اچھا، یہ مسجد کتنے فٹ ہے استاد صاحب؟ اے صاحب 30 تے 20 دی ہے۔ اچھا، ایندی کے شے کے شے تہاکوں ضرورت ہے مسجد واسطے؟ ساکوں انشاءاللہ رحمان ایندی سل دی ضرورت ہے، سیمنٹ دی، سریے دی۔ سل کتنی ضرورت ہے؟ سل دی اللہ دے حکم نال ساکوں جیڑھا نا 8000 دی ضرورت ہے۔ 8000؟ لولا سل۔ لولا سل۔ جی ہاں۔ تے اتوں گاڈر ٹیئر تے او؟ گاڈر ٹیئر دی ضرورت ہے، چار گاڈر۔ جی۔ تے 19 ٹیئر، 30 فٹ دے۔ اچھا۔ 20 فٹ دے چار گاڈر۔ جی۔ ایندا باقی لنٹر ہی پاوݨے، لنٹر دے وی ساکوں ضرورت ہے۔ لنٹر سارا ضرورت ہے؟ سارا ضرورت ہے۔ تے اتوں چھت دے ٹائل دا سامان؟ جی ہاں، ٹائل وی ساکوں ضرورت ہے، تقریباً ایندی 1200 ٹائل لڳ ویسی۔ مکمل ایسٹیمیٹ کتنا ہے تہاکوں؟ کوئی تہاݙے نال پھرے تاں؟ ایندا صرف چھت ہونی نا؟ جی۔ چھت ہونی، ساݙا جیڑھا نا ایندا اندازہ ایویں جو ساݙا جیڑھا نا 3 لکھ دا ٹارگٹ ہے۔ 3 لکھ دا؟ جی ہاں، 3 لکھ توݨی ساݙی چھت تے ایندا جیڑھا کم بقایا بچا دے، اے انشاءاللہ برابر تھی ویسی۔ لنٹر اتلا پاوݨے تے اوندے بعد اے 20 فٹ تے 30 فٹ مسجد ہے۔ جی ہاں، اے چھت دا سامان ہے۔ چھت دا سامان ہے۔ جی۔ سل سمیت سارا تہاݙا ایسٹیمیٹ دے مطابق 3 لکھ روپے دا۔ 3 لکھ دا ٹارگٹ ہے۔ اچھا۔ جی۔ ہݨ اڄ تہاݙی اے تھوڑی جئی 1000 سل جا بچی پئی ہوسی یا 500، اوندے بعد تہاݙے کول کوئی ایسٹیمیٹ خرچہ کوئی نہیں؟ نہ، بس ساݙا جیڑھا نا سبوکی دیوار لڳسی۔ جی۔ مر مساں جے اگر تھی ونڄے تاں اللہ ݙے ݙیوے تاں ٻئی دیوار لڳ ویسی، نہ تاں اساں کم کوں اتھے فی الحال رکاوٹ ݙیندے پئے، بند کریندے پئے ہیں۔ اچھا۔ وت اللہ والے آن ݙیسن تاں وت انشاءاللہ چالو کیتی ویسوں۔ جی، ٹھیک۔ ساکوں ضرورت ہے مٹیریل دی۔ مٹیریل دی وجہ کول کم رکدا پئے؟ مٹیریل دی وجہ کول کم رکدا پئے۔ تاں اے مسجد جیڑھی پہلے مسجد دے نال والی کھڑی ہے، ایہا مسجد ہے؟ جی ہاں، جی ہاں، ایہا مسجد۔ بالکل۔ ہݨ ایندے واسطے کوئی آدمی تہاݙے نال رابطہ کرݨا چاہوے، کون ہے اتھوں متولی اور کیویں حساب کتاب ہے؟ او صاحب اللہ وسایا ناں ہے، تبلیغی صاحب مشہور ہے۔ اللہ وسایا تبلیغی، شاہ جمال شاہ۔ شاہ جمال بخاری شریف دا وسݨ گیر ہے۔ اچھا۔ قوم دا جݨویلا ہے۔ جی۔ مہتمم او ہے، سب کجھ اوندا ہی ہے۔ تے امام پیش؟ امام پیش اوندے ناں اوندا پتر ہے۔ بیٹا ہے۔ جی۔ زبیر اوندے ناں ہے، قاری زبیر صاحب۔ ٹھیک ہے، میں ایندے پتر کوں ملدا ݙیکھاں۔ جی۔ سارے۔ السلام علیکم بھرا۔ وعلیکم السلام۔ اچھا میرے پیارے بھائی، اے تہاݙے والد ساکوں سݙوایا ہے، او ایں ٹائم ہے کوئی نہ۔ جی۔ اللہ پاک اوکوں خوش رکھے، کہیں مجبوری کول کم لڳا ڳئے۔ جی، جی۔ تے اپݨے بھرا دا جیڑھا اکاؤنٹ نمبر ہے، او ساکوں اتھاں وا زبانی ݙس چا، جیڑھا امام پیش ہے۔ جی۔ موبائل اکاؤنٹ نمبر ݙسائے۔ 0349۔ جی۔ 071۔ جی، جی۔ 9288۔ 9288۔ اے نا۔ ایزی پیسے the account number ہے۔ تے ایندا ناں کون ہے؟ مولانا زبیر صاحب؟ محمد زبیر۔ محمد زبیر صاحب۔ جی۔ ٹھیک ہے میرے پیارے بھائی، میں نمبر اتھاں ولا لکھیساں چا، بعض اوقات ایویں ہوندے نا۔ جی۔ جو جیویں یوٹیوب پر اسیں ہیں، اپݨا نمبر ݙیندے ہیں چا تے اڳلے کول نمبر نہیں پڄدے۔ اے انہاں کوں معلوم ہووے جو مالک دا خود نمبر ہے۔ جی، بالکل۔ ٹھیک ہے استاد صاحب؟ نہیں، اچھی ڳالھ ہے۔ ٹھیک ہے۔ اچھا میرے پیارے اور سوہݨے اور دوست، اے سوہݨا اللہ دا گھر ہے، پیارے اللہ دا گھر ہے، جیڑھا رحیم کریم اللہ ہے۔ تے ایں ٹائم ایں اللہ دے گھر دے واسطے کم دی ضرورت ہے۔ تے کون ہے خوش قسمت جیڑھا اتھاں ہک سل ݙیوے تے جنت دے وچ اپݨا محل بݨاوے۔ تے اے میرے پیارے دوست، اللہ پاک تاں بڑا رحیم ہے، کریم ہے۔ بیک سائیڈ ایندی راہندی ہے تے فرنٹ سائیڈ تقریباً لنٹر دے قریب پہنچݨ آلے، ہک ݙو وار راہندے۔ تے ݙیکھاں خوش قسمت بندہ کون ہے جیڑھا انہاں نال تعاون کریندے اور اللہ دا گھر بݨویندے، جنت وچ اپݨے گھر بݨویندے۔ تاں اے ہن میرے پیارے بھائی مسجد شاہ اجمل بخاری، ضلع ڈیرہ اسماعیل خان، تحصیل پروآ۔ تاں ٻہوں سوہݨا نظام ہے اور سوہݨا نقشہ ہے۔ اللہ پاک ہر بندے دا جنت وچ گھر بݨاوے۔ تے ایں کوٹ تہاکوں سارا نقشہ ݙکھیندا پیاں۔ لیکن سوہݨے بھائی جیڑھا پھر سڳدے انہاں نال پھرے، لیکن ویڈیو کوں لازمی شیئر کرو۔ اے ہک دیہاتی علاقہ ہے، ٻہوں غریب علاقہ ہے، جو انہاں مسجد دا حالات جیڑھا ٻاہروں والا حساب ݙیہدے پئے وے، تے ہݨ اے سوہݨا جیڑھی اللہ دا گھر خوبصورت بݨدا پئے نا، ماشاءاللہ، اللہ پاک میݙا حصہ جنت وچ بݨا ݙیوے۔ اے میرے پیارے بھائی، اے زیر تعمیر ہے، اوندا بورڈ وی تہاکوں ݙکھا ݙینداں۔ تاں ݙیکھاں کون ہے خوش قسمت جیڑھا ایندے وچ حصہ گھتیندے، چاہے جتنا تساں پھر سڳدے۔ اے پراݨا نقشہ ہے تے او نواں نقشہ ہے۔ ماشاءاللہ، خوبصورتی۔ اے انہاں بورڈ ہی نے، اے پیارے بھائی اوندا نمبر کھڑے نے۔ تاں اے زیر تعمیر ہے، ایندی مکمل مسجد دا کم ہے، خوبصورتی دا کم ہے، اللہ دا گھر ہے۔ ݙیکھو لوکاں دیاں دکاناں پکین، لیکن اللہ دا گھر ویران ویران ہے۔ اے میرے پیارے دوست، جیڑھے بݨا پھر سڳدے وے، پھرو، باقی کوئی شیئر اتنا کرو جو کوئی خوش قسمت اپݨا گھر جنت ہی بݨاوݨا چاہندے۔ ایندی بیک سائیڈ وی ساری تہاکوں ݙکھینداں، ایندا بورڈ ہے، ݙیکھ سڳدے وے، ایندا مکمل ایڈریس ہے۔ خدا حافظ۔